الغزي ابو مصيفح الزيجه قال بساعة قوم الهن وذوق. ايوه عليك. ما يصح منهن غاد لو تقلب السوق. بويا ابو صفاوي محبوبي محبوبي ما ينباس بس من الحدوق ينوخذ والعباس ويصر حلوق. الله اكبر دهر دهرك نزار. ولك ايه ابو مصيفي حلزيجه الغزه حلزيجه قلت له شبيك شو قايم تلح؟ اها قال انت مو زعلان خلينا نصلح. فك الزرار ميثاق فك الزرار وقال ادنا يا هواي. الله اكبر. عزيز فك الزرار وقال ادنا يا هواي وانا 12 شيطان يتماشن وياي. اها الله وانت عفر شارة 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 الله حط بالروح علوية حبيت. خايب بالشارع المقعد ما طبن البيت. الله اكبر. لا يا السادة والله عيدها عيدها عيدها. شارة الله حط بالراس علوية حبيت. ما طبن بالشارع المقعد ما طبن البيت. الله كتني اكبر. ميثاق كتني من شفت ريجه بلعباه كون زرار اصير له. بالعباه. هني على الحظ بطولك بلع بيت ومرغل بيك وانا النار بي. الله اكبر ورد حياتي. ايش قلبك حصل فتحين؟ شوف العناده ارتجال. ايه ايش قدوك حصل فتحين؟ شوف العناده ما ترضى بالبوسات بتكم يا سادة. ولا ميثاق فوق زيجك. عزيز فوق زيجك وخل نشوف شنو من العثوق. اي فوق زيجك وخل نشوف شنو من العثوق ما ترضى منها شوية مدلل مضوق. الله الله. ابو مصيفه علامة بخده والفتبان وزرار حالاته فوق خصرا كتب. وزرار. ميثاق تمنيت انا صيرا نكون وزرار بزيجك يا العمل تفتوق بي. الله اكبر. عباس ها لو متي إيه. ايه ولك متولع بيك الروح بس تستح تقول. الله اكبر. جعفر دنك واحدة ولا اثنين. الله اكبر يا بابا. دنقت ميثاق دنقت والشامات ظهرا علي بلاوع وما ادري شلون مديت يدي. ميثاق خلى علي خلى علي. زرزيجك. خليهم ناقل بالسريع خليهم ناقل. عليك والله ابتلينا. ايه. خاف ابليس ونمدد. كيف عنا خال عباس قل كيف عنا نترجاك البينا بيني. انهودك من الذوب طلعان علينا. ويلا حرج ابو مصيفه حرج شكتب شخط عليك صدراك وعلى ياتر ظل مكتوب. خايب ابو علي من قلت شامة فوق صدرك شياطين الله كلها نزلت بيه. ابوي خليك يتابعون الحساب. دليني حسابك. ايه ميثاق دليني بالشامات عندك يا مدهور. اها حساب. اي دليني بالشامات عندك يا مدهور من ظهر قلبي عليك صدقني مفطور. جعفر راح اعلمك شوف وانشرها على العام. شور. جعفر راح احكي عنك شوف وانشرها على العام عدو الفسد شامات حدر من الحزام. ويلا ميثاق مو شامة. وين النشامه؟ ايه دور. طيب دوروا له حل بساعة وين النشامه هم حلو هم cute والله شامة. ميثاق مو شامة ست شامات حاسبهن حساب. ايه وحده وحده عباس ها وحده اثنين ثلاثة أربعة ستة. ايه مو شامة ست شامات حاسبهن حساب. ايه بينا من الزيج لا حل هو الها. خافحت يم الناس خافني اللام. اها. ابو مصيفه خاف احكي من الناس، خاف اني اللام عدول في شامة تصير حدر من الحزام. شلون احكي عباس طلب من الدار مرتجال، شلون احكي يا عباس ما بي كابر. إيه؟ وبثك يقولون بنت الاكابر. ايه الغزي الربيحاوي الموجودين، ابو مصيفه قارش كثر ايات، لا حافظ له قران. هواي الفان الشيطان. ابويا ولا ما اعرف شنو يصير بالنردلاجيك. الغزي ما اعرف شنو يصير من نردلاجيك، يخدر ثلاث ارباع جسمه من احاكيك. الله اكبر. الله اكبر. هاي بلوى ممنون. جعفر، بلوى وشي بالراس عشق العلاوي. ها عباس. ايه بلوى وشي بالراس عشق العلاوي، كان رمح وحش وفات بين الشلاوي. لا السراي لو مرة فز والقاك بفراشي قاعد. والكعبة خلي ابليس يطلع تقاعد. ابليس ايش قال ابليس؟ خام انت ايش خليت بيه ابليس؟ خامت وينها؟ رديت عليك. جعفر كان روبة المعدان فصح له منفوس. ها ميثاق. كان روبة المعدان فصح له منفوس. روان صدره وقال مد ايدك وروس. الله الله الله. نورتي اكتفي حياتكم. ابو مصيفه نمنا على فرد فراش، وش قد حكينا؟ ايش قلتوا؟ خلص المدفور الصلفه في عينه. انا اخوك. خل عباس كونك صدق ما تريد اغفى على جيدك. خلي.